مبادرة ما شاء الله قامت بها أمريكا، ومع العلم أنا يبان لي حتى العياشة ما غاديش يخالفونا في الرأي، هما بروحهم كانوا يأيدوا القرارات نتاع دونالد ترامب، كانوا يأيدوا القرارات نتاع دونالد ترامب، كاع كانوا يجيو هنايا يكتبوا لي ترامب يا جدك، ترامب يا جدك. ماذا بيا تقعد ثابت على المواقف نتاعك. اش راكو تدافعوا عليه المراركة؟ العياشة علاش راكو تسبوا فيا؟ Est-ce que انت راك مستفاد من المخدرات، انت في الحرام وما عندك حرمة، ما فارضش روحك في الحرام. A few moments later. اش كدير انت تما؟ والو والو. عاودها. علاش كتكذب؟ علاش كذب؟ علاش تكذب؟ انت دير امك راك مليار. هو يدخن وأنا أدخن، لما جبت سيجارة هو سبق بالشعالة. ديروا المشوي عندهم حبيبي. Don't have the cards. You're buried there. People are dying. You're running low on so.